آکھے میݙی گھر والی، ادھ رات تئیں توں قرآن سر تے رکھ، ادھ رات توں بعد ڈیوٹی بدلیسوں۔ آکھو جݙݨ ادھ رات ڈھلی ہے، یہودݨ تے یہودی دی مقدر دی تار وی ہلی ہے۔ اللہ فرمیندے، جبرائیل، جی رب جلیل، دیر نہ لا، میݙا محمد آرام اچ ہے، میݙے نبی کوں ونڄ جگا، میݙے محمد کوں ونڄ اٹھا۔ محبوبا، پوری کائنات تیݙے دروازے تے آوے، ابوبکر صدیق تیݙے دروازے تے آوے، میݙا محمد عمر تیݙے دروازے تے آوے، میݙا محبوب عثمان تیݙے دروازے تے آوے، علی تیݙے دروازے تے آوے، طلحہ زبیر تیݙے دروازے تے آوے، پوری کائنات میݙا محمد تیݙے دروازے تے آوے۔ اڄ میں رب آہدا پئی، اٹھی آرام دا بستر چھوڑ، توں محمد یہودی دے بوہے تے ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نبیاں دا امام۔ تیݙے کول کوئی رئیس اعظم آوے، فخر توں جھلیندا نیویں، وݙے ماݨ کرینے۔ آکھو کیݙا نصیب والا یہودی اے، جیندے دروازے تے نبیاں دا امام پیا ویندے۔ ٻول تاں چھوڑو سبحان اللہ، الا چھوڑو سبحان اللہ۔ میݙے پاک محمد دے غلامو، ادھ رات دا ویلے، زہرا دا بابا اٹھے، سیدنا صدیق اکبر دے دروازے کوں دستک ݙتی ہے۔ صدیق اٹھے، آہدے محبوبا اے ویلا۔ میݙے نبی نے فرمایا، آ وو میݙا صدیق آ۔ اے ٹھردے ٻیٹھے ہوئے ٻولو تو۔ اچھا، اے صدیق کوں صدیق آکھا کئیں ہے؟ ٻولا تاں جے ناراض نہ تھیو۔ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ سبحان اللہ۔ جیکوں اللہ صدیق آکھے، اوکوں جیڑھا جھوٹا آکھے، خود جھوٹا ہے۔ صدیق۔ سبحان اللہ۔ جیندی شان اچ اللہ 36 آیتاں قرآن دیاں نازل کیتیاں، آکھو صدیق شان والا۔ سبحان اللہ۔ میݙے نبی عمر سئیں کوں اٹھائے، عثمان سئیں، علی سئیں۔ سبحان اللہ۔ چارے یار نال ہن، آکھو نبی دے غلام نال ہن۔ میݙا نبی امام نبیاں دا سردار ٹردا ویندے، چلدے چلدے اوں یہودی دے دروازے تے ادھ رات دا ویلا محمد پڄن۔ آکھو اݙوں ڈیوٹی جو بدلی کھڑی ہئی، بی بی قرآن ݙتے، اوندے گھر والے سر تے قرآن رکھے، امانت سمجھ تے۔ کجھ دیر گزری ہے، دروازے کوں دستک آئی ہے۔ سبحان اللہ۔ دروازے کوں دستک آئی ہے، یہودی آہدے، او میݙی گھر والی، میں تاں امانت چائی کھڑاں، ونڄ دروازے وچ پچھاں کون ہے؟ دروازے کوں ادھ رات ویلے دستک ݙیوݨ والا۔ لوگو، قسم خدا دی، جگر چریجݨ تے آندے، کلیجہ پھٹݨ تے آندے۔ جݙݨ یہودݨ پچھدی ہے، کون ہے دستک ݙیوݨ والا؟ تیݙے تے میݙے نبی نے فرمایا، دھیا، میں محمد آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوگو، اڄ دا مسلمان تے ایݙا ناڑی بݨ ڳئی ہے، دماغ ہی کم نہیں کریندا، دھی کوں دھی کر نہیں ٻلیندا، بھرا بھیݨ کوں کر نہیں ٻلیندا۔ میݙا محمد یہودنیاں آون، اٹھی تے ادب ہی فرماوے آ، محمد سر تے ہتھ رکھ دعا وی۔ ٻول تے چھوڑو سبحان اللہ، جیڑھے ٹھردے ٻیٹھے وے۔ میݙے پاک نبی دے غلامو، میݙے نبی نے فرمایا، دھیا میں